دسی بھی رہے ہاں حکومت کی بھی، سارا کچھ کری رہے ہاں، باوجود کوئی ساڑا کچھ بھی نہیں، کوئی کم نہیں ایسا ہویا۔ اے خود اساں اپنی جیب وچوں اپنی مدد آپ کیتا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ سارے ٹھیک ٹھاک ہو؟ امید کرنے آں کہ سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھن سارے تے اپنے حفظ و ایمان ہی رکھن۔ اج نی جیڑی اساں ویڈیو تساں واسطے گھنی تے آئے آں، اے ایک حادثہ ہویا جناب اتھا چلا یار پروڈ ہی، ٹھیک ہے۔ تے ٹریکٹر ہے جیڑا، اے تکی سکنے ہو تساں، اے اتھوں پچھے استاد ہور آنے پے سے، تے اس تے پچھے رڑیا تے نیچے گیا، ٹھیک ہے۔ تے بڑا برا حادثہ ہویا، لیکن اللہ نا شکر ہے کہ بندے سارے جیڑے نا، جیڑے اپر بیٹھے سے، ایک ڈرائیور سی، نال ایک ہور بندہ سی، بچی گئے، ٹھیک ہے۔ تے لیکن حادثہ بہت برا ہویا۔ تے اللہ تعالیٰ یہ ہے کہ سارے حفظ و ایمان ہی رکھن۔ تے رمیز بھائی اچھو، دسو نا۔ تے اس دی اچھا جی، اے تکی سکنے ہو تساں، رمیز بھائی، دسو، ٹریکٹر کتھے گیا؟ تے نیچا جلو، نال جلی دسو کہ کس طرح اتھوں اگر تھوڑا جا ہور نیچا جانا ٹھی، تے جان جائی سکنی سی، ٹھیک ہے؟ اے تکی سکنے ہو، ادھر نیچا بھی دسو جی، نیچا کتنا بڑا کٹھا آ، ٹھیک ہے؟ تے او ٹریکٹر نے دسو، ایک ٹائر بالکل نیچا گئے ٹھی، دو ٹائر جیڑے اس سائیڈ نے، ٹھیک ہے؟ ایک ٹائر جیڑا اے ہے، اے ہے اوپر رہیا، ٹھیک ہے؟ تے اے روڈ کچی ہے اتھے، روڈ کافی جیڑا نا خراب سی۔ دو تین دفعہ جیڑا نا اتھے نے لوک آنے کہ حکومت اگے اپیل کری رہے ہاں کہ روڈا نا کوئی بندوبست کیتا جا، لیکن کوئی نہیں ہویا۔ اے جیڑی روڈ تھوڑی جی ٹھیک کرائی گئی، اے اتھے نے مقامی لوکاں نے اپنی مدد آپ نے تھرو جیڑا نا تھوڑی ٹھیک کرائی نے۔ تے ہن اتھے نے مقامی بندے جیڑے انہاں کولوں پچھنے آں کہ حادثہ کس طرح ہویا تے کیا کوئی صورت حال اس نی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی بھائی، کی حال، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، شکر اللہ۔ اچھا، اساں تاں ہن ہی آئے آں کہ دسو کہ تھوڑا کہ کیا کوئی سلسلہ ہویا تے کس طرح ٹریکٹر کوئی ٹٹھا؟ بس یہ ٹریکٹر ہے، نکا ڈرائیور سی۔ اچھا۔ تے آنی رہا سی، لوڈ سی، ریتے نال لوڈ سی۔ ٹھیک۔ تے اس وجہ تو ہویا کہ روڈ ساڑی تساں پتہ ہونا چاہیے نا کہ پٹی بھی ہے کافی چیر ہے۔ دو تین دفعہ اساں بھی لائی رہے ہاں۔ دو تین دفعہ پوسٹاں آپ خود بھی لائی رہے ہاں، دسی بھی رہے ہاں حکومت کی بھی، سارا کچھ کری رہے ہاں۔ اس نے باوجود ہی کوئی ساڑا کچھ بھی نہیں، کوئی کم نہیں ایسا ہویا۔ جیڑا اے تھوڑا کوئی کم اے جیڑا کیتا آ، اے خود اساں اپنی جیب وچوں اپنی مدد آپ کیتا وا، جیڑا دسو نے جی اے بھی کہ اساں اچھا، اگر جی اتھوں جانی ٹھی کوئی جان تاں سارے ایہہ آخنا کہ ڈرائیور نی غلطی ہے جی، لیکن تکی سکنے ہو روڈ کتنے اتھے، ڈرائیور کیا کرے، ٹھیک ہے۔ تے چلو اللہ نا شکر ہے کہ بچی گئے، لیکن بڑا خوفناک حادثہ ہویا جی۔ تے اتھے نے لوک ایہہ اپیل کرنے کہ حکومت اگے کہ اس نے بارے، اے روڈ نہیں، اساں نے اتھے نے لوکاں کی کچھ بھی نہیں لبھا، ٹھیک ہے۔ چلا یار سی کہ نہیں تے ڈڈیال تک، اتھا تک روڈ بالکل خراب ہی۔ اگر بارش ہوئی جا تے چکڑ ہوئی جانا، اگر بارش نہ ہوئے تے دھوڑ اتنی ہونی کہ ڈڈیال جائی تے ڈاکٹر کول ٹریٹمنٹ کرانی پینی اکھاں نی۔ ٹھیک ہے۔ تے اتھے نے لوک ایہہ اپیل کرنے کہ روڈاں نا کوئی کیتا جائے تے جیڑے ایہہ جے حادثے نے انہاں سی تاں ہی بچساں بند۔ اے جیڑے روڈ، اے لنک روڈ ہوئی گئے یا پھر مین روڈ ہوئی گئی، اے حکومت نا کم ہے، انہاں نے علاقے ہیں، ٹھیک ہے، جیڑے ایم ایل اے نے اتھے نے، انہاں نے اپنے علاقے ہیں، ٹھیک ہے۔ تے انہاں کی چاہیے نا کہ اتھے نے لوکاں نے بارے وچ بھی سوچیا جائے، ٹھیک ہے۔ جان بڑی قیمتی ہونی ایک بندے نی، ٹھیک ہے۔ اگر اج جان جانی ٹھی تاں اس نا ذمہ دار کون ہویا، ٹھیک ہے۔ لوکاں خود اپنی مدد آپ کیتا، لیکن کتنا کوئی کرے؟ تکی سکنے ہو، اے کافی زیادہ اتھوں پورا ڈنگا نیچیاں بنن ہونا، تاں پھر جیڑا نا اوپر اچھی تے سارا سلسلہ ہونا، ٹھیک ہے۔ تے چلو ٹھیک ہے، یہ تساں دسنے سے ہاں۔ تے دعاواں یاد رکھے، اللہ سننے والا ہے۔